دروت ءُ دراہ بات ئے گلیں چاروکاں۔ گدروشیا پوائنٹ ءِ مرچیگیں مراگش ءَ من شمئے ہوسٹ موزا اقبال۔ مرچی مئے ساڑی بوگ ءِ مول ءُ مراد اش انت کہ ڈسٹرکٹ ایجوکیشن آفیسر ءِ گوما مئے یک گلگداری نیادے اور میڈم زمرد مئے گوما ساڑی ایں۔ مرچیگیں مئے دیوان ءَ ما میڈم ءَ وتی مراگش ءَ وش اتک کنیں، وتی دیوان ءَ دیما بریں۔ میڈم، ما شمارا وش اتک کنیں وتی مراگش ءِ توکا۔ شما وش ءُ جوڑ ئے شری سرا؟ الحمدللہ، درستاں چہ ساری ما ترا وتی گدروشیا ءِ پوریں ٹیم ءِ شکر گزار اوں کہ شما مرچی منا اے دیوان ءِ توکا انوائٹ کتا اور وتی ڈپارٹمنٹ ءَ ریپریزنٹ کنگ ءِ موقع ءَ داتا۔ شکریہ۔ چوناہا ما شما درست سرپد ایں کہ چدو ساری کہ ڈی او ءِ پوسٹ بوتگاں، اودا مردیں آدم بوتگاں کہ اے کرسیانی سرا نشتگاں۔ او ما لوٹاں کہ آ مارا وانگ ءِ بابت ءَ کہ ہما کہ وانگی او زانگی کہ جیڑہ استاں و آسراتی استاں، آیانی بابت ءَ مارا چیزے سرپدی بدنتیں۔ گوریشگ ءَ وتی مراگش ءَ دیما بریں و میڈم ءَ چیزے جست کنیں۔ مئے اولی جست گوں میڈم ءَ ایش انت کہ جنکانی واسطہ اسکول ءِ توکا گیشتر چے جیڑہ و جنجال استاں و انوگیں دور ءِ توکا جنککانی وانینگ و آیانی مطلب کہ وانگ ءِ نیمگا دلگوش دیگ چے واسطہ گیشتر ارزشت داریت؟ درستاں چہ ساری من گوشیں کہ اگر ما بچاراں 10 سال ساری یا 15 سال ساری یا 20 سال ساری، 90s ءَ مئے کرا جنکانی وانگ ءِ رجحان زیادہ بوتا۔ آئی ءَ چہ ساری سک کم بوتا اور اے رجحان ءِ توکا ہر ٹیم ءَ مطلب گیشی بوگا ایں، کمی نہ بوگا ایں۔ بلے چونکہ ما بلوچ آں، مئے لہتے روایت ءُ کلچر آں، گیشی و است ایں، بلے لہتیں جاگہ ما لہتیں چیزاں محسوس کنگا ہاں، جیسے کہ مئے کرا تنگری انگا بھی کسائیں ایج ءَ گونڈواں ءَ سور کناں، آ ڈراپ آؤٹ کناں چہ مڈل ءَ، چہ ہائیر سیکنڈری ءَ، پدا اسکول ءَ نہ رواں۔ اے یک ریزن ایں۔ اور دومی ایش ایں کہ مئے کرا سرکار و سپورٹ کنگا ایں، بلے باز جاگہ ءَ گونڈوانی لوگانی، چونکہ جغرافیکلی بلوچستان و کیچ ڈسٹرکٹ ءِ جند سک وسیع ایں اور ایشی وجہ سے گونڈو کنوینس آنی ایشو بیتیں، پمیشا آ اسکول ءَ آ وڑ سر نہ باں، کجام بھی ریزن ءَ آ وانگ لوٹاں، بلے فائنینشل ریزنز آنی وجہ ءَ چہ یا مئے لہتے ہما وتی کلچرانی کہ گونڈو ءِ سور جلدی بی یا دگہ لہتے ریزنز آں ڈراپ آؤٹ کناں۔ میڈم، گڑا ما مطلب ایش انت کہ شمئے نیمگا چہ چوشیں گامگیجے یا کہ اسٹیپے شما زرتگ کہ چوشیں چک وانگ ءِ نیمگا بیاینت، مطلب کہ گیشتر پیرنٹس ہستیں کہ وتی چکانا نہ وانینی او سور داں کسانی ایجا، بچک و کسان کہ آیانا وانینگ ءِ بدلا کار و روزگار ءِ واسطہ دیم دیاں۔ اسکول لیول ءَ چوشیں فنڈنگ یا کہ اسکالرشپ ہستیں کہ آیانا کمکے بہ بی کہ آ میٹرک ءَ تک وتی وانگ ءَ سرجم کت بکناں، اے جنکاں کہ آ دیمروی بکناں، گیشتر بواناں، وانگ ءِ نیمگ ءَ بیایاں؟ جی ہاں، انوں خاص کر ریسنٹ، من بگوشیں کہ 6 سالیں، 2015 چہ بگر انوں مئے کرا کلسٹر سسٹم ایں۔ کلسٹر ءِ توکا ما ہرچی گونڈوار فری دیگاں، سپوز آنی بکس و آلریڈی سک دیر ایں کہ مئے گورنمنٹ گونڈوانا فری دیگا ایں، بلے اشانی توکا مئے رائٹنگ، ریڈنگ رائٹنگ ہرچی کہ مٹیریل ما گونڈوار دیگاں، ما یونیفارم دیگاں، ما شوز دیگاں، ما دگہ بیسک فیسلٹیز آں، اشانی نندگے، اشانی باقی آپ ءِ، اشانی درساں یک حدے ءَ چہ بوگا ایں۔ بلے ما انگا بھی گوشیں اور ما وتی ہائیر اتھارٹی ءَ لکھتا بھی کہ اے فیسلٹیز ایچو کہ دیگ بوگا ایں، چیا کہ چونکہ مئے گونڈوانی تعداد ماشاءاللہ مئے پاپولیشن روچ پہ روچ بازیں، کمی بیشی ہستیں۔ ما ایشی ءِ گزارش چہ برزا چہ کتا، مارا باز امید ایں کہ بی۔ اور جہاں تک اسکالرشپ ءِ گیں چوشیں سالانی سال نیستاں، بلے مئے ہرچی کہ پوزیشن ہولڈرز آں، چاہے میٹرک بہ بی، چاہے مڈل بہ بی، چاہے پرائمری، ایشانی کمکے چو حوصلہ افزائی ءِ واسطہ ما ایشانا یک وظیفہ گوشت کنیں، یک ونیں رقمے گوشت کنیں، سرکار دیگا انتی۔ بلے پدا بھی مئے شمئے تھرو ءَ چہ بھی گورنمنٹ ءَ، میڈیا ءَ اور ویسے مئے وتی بھی کوشش ایں کہ لہتے انچیں گونڈواں کہ آناں انگا بھی باز چیزیں جیسے ما والا عرض کتگ کہ کنوینس ءِ گیں، اے فیسلیٹیٹ کنگ بہ بنت۔ میڈم، شما کہ انوں گپ جتگ کہ کلسٹر بجٹ ای ہستے، تو اے کلسٹر بجٹ سالے سرا مطلب رسیت یا تو 6 ماہ سرا دیگ بیتیں، او پدا ایشی کہ ہما کہ طریقہ ءُ رہبند چی آں کہ شما چون ایشی را بہر کنے، کجا حسابا؟ میڈم، ایشی طریقہ ایشی، یکے اولی ما عرض کیں کہ اے سال یک بری دیگ بیتے۔ اور ایشی کہ آ ویسے ہر اسکول ءِ آئی ءِ اسٹرینتھ، اسٹوڈنٹ ءِ تعداد ءِ مطابق ڈسٹریبیوٹ بی بجٹ۔ نوں سپوز یک اسکول ءِ تعداد 400 ایں، یا 400 ءِ حساب ءَ ڈسٹریبیوٹ آئی ءِ بیتے۔ اور ہر کلسٹر فیڈنگ اسکول استے، یک کش ءُ کرے پرائمری یا مڈل اسکول، آئی ءِ فیڈنگ اسکول آں۔ اور اے اسکولزانی توکا ما چاراں کہ گونڈوانی اسٹرینتھ چچکیں۔ ڈیپینڈ کاں۔ باز ءَ ما نوں کہ عرض کتگ 400 ایں، آئی ءَ ظاہریں گیشتر بیت، ایلوکیٹ کنگ بی، آ کسی کہ کمتر ایں، آئی ءَ کمتر دیگ بی، بلے سال یک چکرے دیگ بی۔ اور ایشی وجہ چی من مئے اسکول ماشاءاللہ سک سک مطلب پروگریس کتا، ہائی اسکول سک سک شریں پوزیشن سرا، آنی اسٹرکچر، آنی گونڈو، ہمے حساب ءَ مڈل، پرائمری، کمی بیشی ہر جاگہ بی اور مارا کہ نظر کے یا مارا کمپلین کے، ما یا کار کنن و کوشش کنگاں کہ دور بی۔ شما بازیں اسکولاں دورہ کنے، اودا چارے کہ روایتی رہبنداں چہ گیشتر اسکول در اتکگاں، ماڈرن طریقہ نوکیں رہبنداں گوں وانینگایاں، بلے چوشیں ہم انگت کہ اسکول ہستن کہ اودا انگت ہما روایتی رہبند وانینگ بوگئے۔ گڑا پرا اسکول سروکاں یا کہ پرنسپلاں یا کہ ٹیچرانی واسطہ شما چی گوشگ لوٹے، چی بکننت؟ اولی سرا ایشیں کہ انوں نوکیں کہ ہرچی کہ ریکروٹمنٹ پالیسی ایں کہ ریکروٹمنٹ بی، آ آلریڈی ٹرینڈ آں۔ انوگیں لہتے ریسنٹ ایئرز آنی گپاں، گوستگیں وھدانی کہ آ ٹرینڈ آں، آ ماشاءاللہ مارا است چوشیں مسئلہ نہیں، بلے تو بالکل صحیح گوشے، مئے باز سینئریں شریں ٹیچرز آں۔ کوشش میڈم مئے ایشیں کہ ما باز ٹیچر آرا نوں یونیسیف مئے گوما کارا ایں۔ انوں ریسنٹ 2 سال ایں ما مختلف یونیسیف ءِ تھرو ءَ ٹیچراناں، ہیڈ ٹیچرزاناں مینجمنٹ ءِ حوالہ ءَ، ٹیچراناں سبجیکٹس آنی حوالہ ءَ ما ٹرینڈ کنگا آں۔ بلے چونکہ اسکولانی تعداد بازیں، ماشاءاللہ مئے ٹیچرانی تعداد بازیں، انگا بھی ایشی ءِ اشد ضرورت ایں۔ اچھا، انچو کہ ما و شما درست سرپداں کہ وقت ءِ گوما نہ روئے گڑا پشت ءَ پش کپے۔ اے مئے کوشش ایں، شہر ءَ یک سہولتے استیں کہ ادا ترا نیٹ، سوشل میڈیا اویلیبل ایں، ٹیچر ماشاءاللہ مئے سکے قابل ایں، میل فیمیل، اودا چی مدد زورن تو آنی کلاسز شتراں شہر ءِ توکا۔ پدا ایشی مئے بی ایریانی کم و باز بی کہ اودا اے چیز نیستا۔ دومی مئے اودے موسٹلی ٹیچرز پدا کم لہتے سال چینا۔ بلے انوں ما یک چیزے آبزرو کتا کہ ہر ٹیچر ءَ را ما ٹریننگ داتا، پدا ما شتگاں ایشانی فالو اپ ءِ گرگا یا پدا ما چارتا کہ بھئی ریویو ءَ کناں، مارا باز شریں رزلٹ اتکا۔ آ وت گوشگاں، چونکہ ما شما انفارمیشن ءِ توکا یک گپے آرگ لوٹیں کہ مئے پرائمری اور مڈل ءِ انوں کورس چینج بوتگ انگلش ءَ۔ ایون مئے پہ سمجھ نوں لہتیں سالاں توکا مئے ہائر سیکنڈری بھی چینج بی۔ Medium English. جی ہاں، میڈیم انگلش ءَ۔ ایگزیکٹلی۔ نوں میڈیم انگلش ءِ واسطہ چونکہ ما درس و سرکاری اسکولانی اسٹوڈنٹ آں میڈم، پیشا انچو کہ گوشی نوں ریسنٹ کہ انگلش اتکا ساری ءَ نہ بوتا۔ نوں اے ٹیچرزاں چہ بگر مئے وتی ہائر اتھارٹی ءَ چہ ریکویسٹ بوتا کہ ٹریننگ ءِ اشد ضرورت ایں۔ خیر، کار بوگا ایں اور یونیسیف ہمیشہ ہر جاگہ کار کنگا ایں کہ اے چیزاں ہمینچک کہ پاسیبل ایں، ما ہمینچو سارٹ آؤٹ بکناں، بلے چونکہ اے مارا مسئلہ پیداک ایں، مئے ٹیچر باقاعدہ کاں، کوشش بھی دیما مئے سیکرٹری صاحب شاباش ایں، صالح صاحب ءَ را، مئے ڈائریکٹر اختر صاحب ءَ را، مئے سجہیں ٹیم ءَ را کہ مئے ہر وقت ریکویسٹ بھی گوش داری اور ایشی سرا باقاعدہ انوں سک سیریس آں کہ کورس ڈیفیکلٹیز پیداک آں ٹیچراناں اور انشاءاللہ تعالیٰ آؤکیں اے سال کہ پیداک ایشی توکا درست انشاءاللہ کور اپ باں۔ دگہ جستے ما گوں شما ایش ایں کہ ما بلوچستان ءِ کساس گیشتریں اسکول استاں کہ اودا اسکولانی توکا ٹیچرانی کمی، راہدربر کمی استیں۔ جی ہاں۔ انچیں اسکول استاں کہ اودا ایوکا یک ٹیچرے۔ جی ہاں۔ یکے او شش شش کلاس ءَ ایرا ڈبہ سرائیں او درستیں کلاساں ایوکا تہنا چارگ و دلگوش ہم کنگائیں و وانینگائیں ہم۔ جی۔ گڑا اشانی واسطہ شما چے گامگیج زرتا کہ اے مطلب کہ اے جیڑہ چون حل کنے کہ اودا ٹیچر ءِ سک کمی ایں، جی۔ مطلب کہ اودا پوسٹ خالیگاں۔ جی۔ سال ءِ توکا چنچو ٹیچر انت کہ ریٹائر بنت ایں؟ من ترا کمکے چیزے انوں فریش ترا یک انفارمیشن دیں، کہ درستاں معلوم ایں کہ میں ایس بی کے کنگا۔ جی۔ ایس بی کے مین سردار بہادر خان یونیورسٹی ءَ کہ ہرچی کہ میں ٹیسٹ کنڈکٹ کتگا، ما یہ پروسیس ہمیشیں و اسٹارٹ ایں، مارا امید ایں انشاءاللہ تعالی کہ آؤکیں روچ ءِ توکا خاص کر بی ایریازاں، مئے دشت ءِ نیمگ بہ بی یا مئے بلیدہ ءِ نیمگ بہ بی، ہوشاب بیلٹ بہ بی یا ادا پدراک سائیڈ بہ بی، اے تے بالکل صحیح گوشگا، ادا سک ٹیچرانی کمی ایں، ادا پوسٹ سک باز ویکنٹس آں اور ما ویکنٹ پوسٹانی فل کنگ ءِ ہمے طریقے اور گورنمنٹ ءَ مارا اے اپورچونیٹی داتا۔ مئے کرا جی او اے جیڑہ و جنجال مئے کرا است ایں کہ مئے کرا تقریباً چو 40 اسکولاں اے چہ برز کہ آ سنگل ٹیچر آں۔ اور ما کوشش کنگا ہاں اور مئے اے ٹیچراں شاباش ایں کہ ملٹی ہمے ٹاسک ءِ سرا کار کنگا ہاں۔ بلے انشاءاللہ تعالی آؤکیں روچاں کہ نوکی ریکروٹمنٹ بیت، انشاءاللہ ایشی ءَ را ما کور اپ کناں۔ اور ما ڈی سی صاحب ءِ بھی شمئے ذریعہ چہ شکریہ ادا کناں کہ انوں زی پیری مارا گوشتگی کہ ما کانٹریکٹ بیس ءَ مئے شش ٹیچر باں یا ہشت ٹیچر باں، ایون آ گوشگ ءَ انگا بھی اگر منی دست ءَ ہرچی بھی ادارگا ایں، چیا کہ مسئلہ آ بھی انچو سیریس ایں مئے وڑا کہ کمپلینز آئی ءِ کرا بھی روگا، مئے کرا پیداکاں۔ اور انشاءاللہ تعالی اے کنگا، اے بھی باں، پدا مئے ایس بی کے کہ ہرچی کہ ٹیچر ہائر باں انشاءاللہ تعالی۔ یا حد ءَ چہ من گوشیں کہ 100% کور بھی، بلے یک حد ءَ چہ مارا امید ایں کہ مئے آؤکیں لہتیں سالاں مئے ہمے پریشانی کم بی۔ من دگہ یک جستے گوں شما ایشی کہ انوں کہ ما گندگاں کہ دیمروی ءِ دور ایں، ترقی ءِ دور ایں، کہ انوں بھی انچیں اسکول ہستاں کہ اودا چک کسانیں ہستاں کہ اودا ڈیسک ءِ اویلیبلٹی نیست ایں، تو آسراتی نیست ایں، آ انگت بنا نشتگاں واناں۔ تو جی۔ ایشانی واستہ شمئے چے گامگیج ایں؟ میڈم، انچو کہ ما ساری ءَ ترا عرض کتگ ءُ گوشتگ کہ مئے کرا کلسٹر بجٹ ءِ وجہ چی یا حد ءَ چی اے چیز کور اپ ءَ۔ من نہ گوشی 100% ادا کمپلینز انگا پیداک اَنت کہ سپوز مئے انچی بھی پرائمری اسکولز ہستاں، تعداد 200 ایں، آیانی سالانہ بجٹ کہ ایلوکیٹ کنگ بی، پوریں بجٹ لکھ ءُ 80 ہزار ایں۔ یک لکھ ءُ یک 80 ہزار یا چی بیتے۔ اے مئے سجگیں فیڈنگ اسکول انت تو کاستے ما وتی ہر سال کہ مارا پروپوزل لوٹاں، ما وتی نیمگ ءَ پوریں کوشش ءَ ہاں اور مارا امید ہے کہ آؤکیں سال ءَ کور بیتے۔ بلے پدا ہما مئے یک مزنیں جیڑہ ایش انت کہ مئے پاپولیشن سک بڑگا ایں۔ اگر ما انوں لکھاں کہ 80 ایں یا گونڈو یے، آ 80 حساب ءَ بجٹ ایلوکیٹ کناں، دیمے سال ءَ روے مئے اسکول ءِ گونڈو 100 آں۔ اے ریزنز ہستاں، اے انوں جنجال ہستاں، بلے حکومت بھی کارا ایں، ما بھی وتی نیمگ ءَ ہرچی کت کناں۔ مئے خاص کر مئے کمیونٹیز باز سپورٹ کنگا ایں گوں۔ ہرچی کہ مئے دستا بیتے انشاءاللہ تعالی آؤکیں روچاں پازیٹیو مارا ریسپانس رسی اور ما اے حوالہ ءَ کہ ہرچی کہ مٹیریل بیس چیزاں ایشاں چی بھی انشاءاللہ انچو کہ مئے وانگ ءِ انچو مئے کوشش جاری ایں، ما گوشاں اے گونڈو فیسلیٹیٹ بہ باں ہرچ حد ءَ چی۔ باقی سجگیں نوٹیبل مردماں مئے ڈسٹرکٹ ءِ شاباش ایں، مئے سوشل مردماں شاباش ایں کہ مارا دوست سپورٹ کنگا۔ میڈم، ما وتی جستا کمے دیما بریں، تو ما اے جستا ہم چہ شما کنیں کہ as a officer, D O officer ءِ شمئے دست ءِ چیرا چنچو آفیسر کار کنگا کہ آ اسکول ءَ ماہ ءِ سرا دورہ وَ کناں و دورہ ءَ چہ ابید آیانی کارکردگی چی آں؟ آ چے چے کناں؟ میڈم، منا چہ بستر مئے ڈویژنل ڈائریکٹر ادا نشتہ۔ ما آئی انڈر ءَ کائیں، منی انڈر ءَ 28 آفیسر آں۔ آفیسر، ما ڈپٹی ڈی اوز، ڈی او ای میل فیمیل ءَ گوشگا آں۔ باقی آنی انڈر ءَ اے ڈی اوز کار کنگا، اسسٹنٹ ڈسٹرکٹ آفیسر، پدا آنی انڈر ءَ ایل سیز کار کنگا، لرننگ کوآرڈینیٹر۔ پدا مئے کرا نوں are T S M ہستیں، ریئل ٹائم مینجمنٹ یک ٹیمے ہستیں، آ بھی کارا ایں۔ آہانی ڈیوٹیز ایشیں کہ ہر یکے اسپیسیفک آں، ڈیفائن کنگ بوتگاں۔ جیسے مئے کرا ڈی او ای میل فیمیل ءَ مڈل آں آلموسٹ چاراں، اور مئے پرائمری ءَ مئے ڈپٹی ڈی اوز چاراں، پدا آہانا اسسٹ کناں مئے ایل سیز و اے ڈی اوز۔ ایشانی کار ایشیں کہ آ رواں اود وزٹس کناں، ہرچی کہ اودے اڑ و جنجالاں وتی رپورٹس منا کاں، رپورٹ انت توکا لکھاں۔ پدا مئے کرا D A meeting be, district authority meeting be, weekly be, ضرورت بی ما ویکلی کناں۔ اگر کمو ما چاراں کہ فی الحال ہچو وزٹس اگر نہ بوتا کجام بھی ریزنز ءَ، ما ٹوائس ا منتھ کناں۔ نوں اے میٹنگ کہ بیتیں، درسیں آفیسرز کہاں، انکلوڈنگ RTS، ما ادا ننداں، ہمے وزٹ رپورٹس آنی سرا ڈسکس کناں، اگر مارا کجا بھی لوپس اینڈ پالز ما گنداں، آناں ما سارٹ آؤٹ کنگ ءِ کوشش کناں، کمی بیشی و ہر جاگہ بھی آناں کناں۔ بلے اے منی فیلڈ آفیسرز گوشگ بنتیں۔ اے فیلڈ آفیسراں، اے ٹیچرانی بھی اڑ و جنجالاں گوشداراں، اسکولاں بھی چاراں، آنی اسٹرکچراں چاراں، آنی اسٹرینتھ ءَ چاراں اور آنی اڑ و جنجالاں فیس کناں۔ آ منا رپورٹ کناں، من پدا برزا رپورٹ کناں۔ میڈم، مارا اے گوشت کت کنے کہ مئے توکا کمو اے سرپدی بہ بیت کہ ما بزاناں کہ ضلع کیچ ءِ توکا چنچو اسکول آں اور چنچو چوشیں پوسٹ آں کہ آ ہالی آں، اود ءَ ٹیچر ءِ ضرورت ایں، مطلب کہ آنی جاگہ اسپیس ہالی آں، اور چنچو اسکول آں کہ تنی وھدی برائے نام آں، نام است آں بلے بند آں، اود ءَ ٹیچر بھی نیست ایں۔ جی۔ تو اشانی حوالہ ءَ مارا کمے سرپدی دات کت کنے کہ شما آ پرایاں چی جہد کنگا یا شمئے کوشش چی آں کہ چی بکنے کہ بہتری بیتیں اے حوالہ چی؟ مئے میڈم، مئے 14 ہائیر سیکنڈری اسکول آں، مئے 84 ہائی اسکولز آں، مئے 308 مئے پرائمری اسکولز آں، مئے 94 مڈل اسکولز آں۔ اور اشانی توکا پدا ہما گپا گوشگا اوں کہ ادا سٹی ءِ توکا، ٹاؤن ءِ توکا و پوسٹ ویکنٹس ایز سچ نی، بلے آؤ بھی ایریاز ہست ایں۔ مئے کرا موسٹلی SST science ٹیچرانی ہائی اسکول سک کمی، سک سک۔ جنرل ءِ و کمی، بلے سائنس ءِ و کمو زیادہ کمی۔ ما SSTs آنی گپا اوں۔ انو انگا پروموشن کہ ما انو ریسنٹ 2 ماہ بھی اے ساری ما پروموشن زونی بوتا، ما ٹیچر پروموٹ بوتگاں۔ کم و باز تو گوش کنے فرق اتکا، بلے باز فرق نیتکا کہ مئے کم ٹیچر پروموٹ بوتا۔ دومی مئے کرا پدا ہما گپا سنگل ٹیچر حوالہ کہ تو گوشتگ اشانی ایشوز ہستاں۔ سنگل ٹیچرانی ما گوشاں کہ اچھا، سنگل ٹیچرانی اے بھی ایشو ایں۔ ما تئی میڈیا تھرو ریکویسٹ کئی ہائیر اتھارٹی کہ اشانا پوسٹ کریٹ کنگ بہ بی۔ اشانی مسئلہ اشی ایں کہ اشانا چچو سال انگا سنگل آں۔ ٹیچر ما ہائر بھی کناں، اود کت نہ کناں کہ پوسٹ ویکنٹ نیست ایں۔ جب تک چہ فائنانس آ یا مئے ڈپارٹمنٹ نوکی پوسٹ کریٹ نہ کاں، مسئلہ سارٹ آؤٹ نہ باں۔ ہمے حساب ءَ مڈل ءَ مئے کرا EST آنی پوسٹ کمی، چونکہ EST middle ءِ یک شریں پوسٹے، آئی ءِ کمی سک باز ہستے۔ بلے باریں چاراں کہ رزلٹ انشاءاللہ مارا آؤکیں SBK ءَ شریں برسیت اور رسگا ایں، پروسیس ءِ توکا گندگ بوگا ایں کہ یک حدے ءَ چہ معاملات کم باں۔ ضلع کیچ ءِ کہ عوامی نمائندہ ہستیں، آ اے جیڑہاں چہ وڑا مطلب کہ جہد کنگا ایں کہ کمتر بہ باں یا کہ سارٹ آؤٹ بہ باں، حل بہ باں، آیانی چی جہد و کوشش ایں چہ پرے کارے واسطہ؟ آ کوشش اے سینس ءَ کنگا ہم میڈم کہ آ مئے کرا ما انچیں ریکویسٹ کتا کہ آ بھی مئے کرا ہر وقت ہمے کرا کاں کہ مئے ہر یکے وتی کہ ریپریزنٹیٹیو وتی ایریا ءِ، MNA یا MP ہر چیزے آ مئے کرا کاہاں مارا گوشاں کہ پرچا خالی۔ مئے کرا ہمے جواب من کہ شروع شروع اتکگوں، گڑا من بھی سوچتا چیا خالی، پدا ای مئے نوٹس آتکا کہ انچو کہ ما عرض کو پوسٹ ویکنٹس آں۔ یکے ای، دومی اودا پوسٹ کم ایں۔ گڑا ما انو مارا آں گوشتا کہ مارا شما وتی پروپوزل ہم بدیے نوکیں کہ ما اشانا نوکیں کہ مئے بجٹ کیتیں، آئی توکا آئی ءَ انکلوڈ کناں۔ مئے نیمگا چی پروپوزل شتگاں، درسیں MPAs و MNAs آناں مارا امید ایں کہ آؤکیں وقتا آ مئے وتی بجٹ ءَ بھی امپروومنٹ ءَ مارا سپورٹ کنگ گوں، نوکیں پوسٹ بھی کریئیشن ءَ وتی ہر یکے وتی چین ءَ حلقہ ءَ مارا یقین ایں انشاءاللہ کہ پوسٹ ءَ کریئیٹ کنائینی، اچے کہ اڑ و جنجال تنا مئے نیاں، مئے درسینانی آں۔ نوں آن کرا مئے ہمے دستبندی ایں، شمئے بھی حوالہ چہ ہمے دستبندی ایں کہ پروپوزل کہ ما داتگاں، اشاں کریئیٹ کنائیں، نوکیں پوسٹانی ایریا نا ضرورت ایں۔ وتی ڈیولپمنٹ و نان ڈیولپمنٹ دوئیں بجٹ ءَ مانا آنی ضرورت ایں۔ ڈیولپمنٹ اے سینس ءَ کہ مئے کرا باز انچیں اسکولز آں کلاس رومز نیست، شدید کمی، دیوار نیست آں، اسکول پچ آں، واش روم نیست آں، باز اسکول اسٹرکچر سک خراب ایں، ایکسٹریم ریپیئر لوٹیت ایں۔ اے درسیں کارا ہما کت کناں اور ما وتی سجگیں ریکویسٹ آناں داتگاں، وتی ہرچی کہ مئے کرا ہر یکے را ہر کسر ما آناں بائی ریٹرن منی جندئے پروپوزل داتگاں۔ امید ہمیشیں کہ آؤکیں وقتاں آ وتی اے چیزاں وت چارنگوں اور مارا مدد کناں انشاءاللہ۔ بازیں انچیں اسکول ہستاں کہ اودا لین ءِ میٹر نیست ایں، بلے بل ہم کیت ایں۔ ہر وقت ءَ مئے کرا ہمے اے جنجال انچو ایکسٹریم ایں میڈم، ہر سال مئے کرا بجٹ کہ چو تئی گپے وڑا باز اسکول ءَ میگا، ایون وائرنگ ءِ جند نیست، ہچ نیست، تو بجٹ باز کیت۔ طریقہ کار اصل ایش ایں کہ مڈل درسی اسکولانی بل یک مچ ڈی او فیمیل ءِ کرا کے، مثال اش کتر دیگوں، اور میل ءِ ڈی او میل ءِ کرا کے۔ نوں ما گڑا مئے طریقہ ایش ایں کہ بھئی ما لیٹر لکھاں کمشنر صاحب ءَ را، آئی ءِ جند ءَ را، ایکسین ءَ را۔ کمشنر صاحب ءَ گوں، آئی ءَ گوں میٹنگ کناں کہ بھئی شما اے میٹر پرے بوتگاں یا نہ بوتگاں، نیست کہ، مطلب پریزنٹ پوزیشن و ایشی کہ اود ہچ نی کرنٹ، کرنٹ پوزیشن مطابق ہچ نیست، گڑا اے بل چونی آتکگاں۔ نوں ہر آ بھی ہرچی کہ آنی دستا بھی پدا مانا کٹ کنائیناں کہ اود میٹر جند نی، ما ثابت کناں، ٹیم ءَ را دیاں۔ اے ہر سال مئے کرا اے اڑ و جنجال ہستیں کہ بل کاہاں تو مئے کرا نیستے۔ کمشنر صاحب ءَ شاباش ایں، ساری ءَ گا انوں دوئیں مارا سپورٹ کنگا ایں، بلے اے واقعی ہستے، اے کمو سستی ما واپڈا ءِ نیمگا چہ گندی، ما آناں بار بار ریکویسٹ کناں کہ شما سری بروئے باریں اودا ہستے نیستے، شما بلاں انچو راہ دے۔ نوں اے باز حد ءَ چہ سارٹ آؤٹ باں، باز حد ءَ پدا دومی سال ءَ اے چیز ریوائز باں، بلے کار چلگا ایں ایشی سرا۔ گڑا حکومت ءِ نیمگ ءَ کہ سرکار ءِ نیمگ ءَ پہ اسکولانی واستہ ہما کہ سولر سسٹم ءِ کہ چوشیں پلان ہستیں تو آ اے واستہ مطلب کہ آہانی ذہن ءَ تو چوشیں پلانے ہستیں کہ اسکولاناں سولر سسٹم بکناں کہ چکانی واستہ بھی آسودگی بہ بی، آناں وانگ ءِ چیزا و نندگ و پاد آیگ ءَ وہدے گوازینگ ءَ۔ منی چوشیں تنگری ما نوٹیفکیشنے یا چوشیں اشتہارے منی چماں پہ گورنمنٹ ءِ نیمگ ءَ نہ ایستا کہ اسکول ءَ سولرائزیشن کناں، بلے ریسنٹلی کہ سی ایم صاحب ءَ ادا وزٹ کتگ ءَ، ما آئی ءَ گوں ملتگ ءَ تو منی یکیں و ڈیمانڈ ءَ سی ایم صاحب ءِ کرا من ہچ نہ گو کہ مارا اڑ و جنجال چی ہستے، من گو سر تو مارا کہ سولر دا بسمجھ تو مئے اسکول ءَ را یک درس دا کہ گوشی گڑا منا آئی ءَ انشور کنائینت کہ مئے آؤکیں بجٹ ءِ توکا ما پوریں بلوچستان ءَ را سولرائزیشن کنگا اوں۔ اے ہمائی ءِ الفاظ ما ادا دہرائینگا اوں نی۔ منا گوشتے کہ میڈم بس تاکہ اگست بہ بی یا ستمبر، سوری، نومبر چہ دسمبر ءَ کہ ایشی ءِ کہ امپلیمنٹیشن بجٹ شروع بی، انشاءاللہ تعالی پوریں بلوچستان ءَ ما سولر دیاں۔ من پدا ہمے ریکویسٹ کو کہ سر گڑا اگر منی تسلی ءِ واسطہ شروعات ءَ چہ کیچ ءَ چہ بکن، گوشی کہ انشاءاللہ تعالی گڑا ما سیکرٹری صاحب ءَ گوشی شروعات ءَ چہ کیچ ءَ بکن۔ مارا امید ایں آ مئے سی ایم ایں، آئی ءَ کہ گوشتہ ضرور اے وڑ بی انشاءاللہ۔ میڈم، ما دگہ جستے گوں شما ہستیں کہ شمئے جند ءَ وتی کہ وانگ و زانگ ہستیں، چہ کجام اسکول ءَ بندات کتہ بوتہ و کجا چہ تعلیم وتی سرجم کتہ و آئی ءَ کہ تئی تعلیم ءِ کہ سفر بوتہ، چنچو جیڑہ و جنجالاں چہ گوستگے و پہ نودربرانی واستہ یک موٹیویشنل اسٹوری گوشت کت کنے مارا؟ من وترا سک نارمل سمجھی، من نزانی من چنچو موٹیویشنل بی یا نہ بی، بلے ما ہارڈ ورکر وترا گوشی، ایشی سرا ما پراؤڈ فیل کئی کہ من سک ہارڈ ورک کئی۔ من میڈم وانتا او پی ایف ءِ اسکولے استے، اوورسیز پاکستانی فاؤنڈیشن اسکول گوشنتے، او پی ایف گوشا عرف عام۔ من تو گو ایٹتھ ءَ نائنتھ ءَ چہ ہمودا چہ ونتا۔ پدا من گرلز ماڈل ءَ وتی باقی اسٹڈیز کمپلیٹ کتگاں۔ پدا من گریجویشن چہ گرلز ڈگری کالج ءَ چہ کتا۔ من ایم اے اردو، ما آ زمانہ ادا میگا یونیورسٹی نہ بوتا اور چونکہ منی گونڈو کسان بوتگا، ما پرائیویٹ ایم اے اردو ءَ کتا۔ بلے اور پروفیشنل لائف منی کموکے، منا خوش قسمت گوشے کہ منا اپورچونیٹی باز شریں رستا الحمدللہ۔ اولی سر ایشیں کہ من کہ انچو تگری، بلکہ ایون مئے ٹائم ءَ کالج بیگاہ بوتا۔ من کہ انچو لگتو ایز اے جے وی، من نوکی میٹرک بلکہ پاس کتگ نہ کتگ، تو بگوش کہ آ زمانہ انٹر زورگ بوتا، من ایز اے جے وی وتی پروفیشنل لائف اسٹارٹ ہمود چہ ایز اے جے وی کتا۔ پدا من کہ، من چونکہ گریجویشن کو فرسٹ ٹائم کمیشن ءِ اولی پوسٹ اناؤنس بوتا ایز اے ایس ایس ٹی۔ گڑا الحمدللہ ما شتوں، اول سرا کمو ترس و لرز، بلے منی فیملی ءَ منا مرچی موقع رسگا ایں، منا زندگی موقع نہ رستگ کہ وتی فیملی ءِ شکریہ ادا بکیں۔ اللہ ءِ واسطے ہستے آئی ہمینچو شکر ادا کنگ کم ایں، بلے اللہ منا شریں سکی، الحمدللہ سکی، من سک بلیسڈ اوں ماشاءاللہ کہ منا شریں فیملی داتگے۔ گڑا منا انکریج کو کہ آ زمانہ اے 2003 ءِ گپے آلموسٹ کہ تو برو کہ ایس ایس ٹی ءَ بدے، آ زمانہ من نزاں کمیشن چی، بس انچو وانگ ءِ شوق، پدا ما گپ گوشی ہارڈ ورک، آ کس ہرچ گائیڈ لائن دا ما آئی ءَ تیاری کو۔ گڑا الحمدللہ آ ٹائم ءَ بھی من بلوچستان میڈم ٹاپ کو ایس ایس ٹی ءَ۔ پدا بوت، بوت، پدا منی، من پدا 8 سال، 7 سال ءَ من میڈم جسک ءَ ایز اے ہیڈمسٹریس کار کتا۔ اودا منا آ زمانہ ءَ بلکہ شمارا یاد بی پل پرشتہ بوتا جسک ءَ۔ گڑا اے 2004 ءَ چی، 5 ءَ چی بغیر باقی 8 سال ءَ من جسک ءَ کار کتا اور سک مشکلانی گوما کہ پل پرشتہ بوتا من شتگ اوں۔ پدا منی آفس ءَ اے ایڈمنسٹریشن ءِ جرنی ایز اے اے ڈی او من شروع کو۔ من ایز اے، گڑا منا ڈپارٹمنٹ ءِ نیمگ ءَ پروپوزل ات کہ تو انچو کار کنگا ئے اور موسٹ پنکچوئل ئے، ترا ما ریوارڈ دیاں۔ ما شاباش ادا ما سر منیر صاحب ءِ، منیر ندیزی صاحب ءِ باز شکریہ ادا کئیں کہ آئی ءَ منا گو کہ تو انچو ڈیوٹی دیگا ئے، گڑا بیا ایز اے اے ڈی او کار کن۔ خیر، من پدا جوائن کو ایز اے اے ڈی او۔ پدا منا، پدا منی لک ءَ گوشے کہ پدا اناؤنس بوتاں، مے ڈپارٹمنٹل، ہمے ٹیسٹ بوتاں as a D D O 18 گریڈ واسطہ۔ اے چو سال بوتگ اتاں، منی 20 سال بوتگ، گار بوتگ اتاں۔ پدا منی لک ءَ، پدا منا دوستاں، سریزیاں درساں انکریج سک کو کہ تو کم ہارڈ ورکر ئے، کم ٹرائی بکن۔ پدا ما الحمدللہ، پدا ما اپلائی کو، الحمدللہ، پدا منی پیرنٹس ءِ دعانی برکت ءَ پدا ما پورے بلوچستان ٹاپ کو تو پدا ما ادا اتکوں۔ گڑا پدا ما ایز اے ڈپٹی ڈی او ادا منی اپوائنٹمنٹ بو۔ ادا چہ نوں گڑا پدا اے، پدا ایز اے ڈپٹی ڈی او بھی ما میڈم کار کتا، ڈی او فیمیل میں کار کتا۔ اے پوسٹ ءَ چہ ساری ما پراؤڈلی گوشی کہ ما پرنسپل بوتگوں گرلز ماڈل ہائی اسکول، ہمے اسکول کہ من ونتا۔ پے بیک منی واسطہ کہ مرچی گرلز ماڈل واسطہ کت کتا، کوشش کتا کہ یک جاگہے ءَ چی آئی ءَ را سر بکئے۔ الحمدللہ منا لگی من وتی ہرچی کہ دوئیں سال ایز اے اسٹوڈنٹ آئی ءَ منا داتا، ما آئی ءَ را زندگی بھر دات نہ کئیں، بلے یک من اردو گوشاں خراج تحسین منی نیمگا بوتا کہ من 4-5 سال اودا کار کتا، پدا ریسنٹ منی as a district education officer post بوتا۔ میڈم، تو مئے کہ انوگیں جنریشن وا سرپدے کہ چونیں جنریشن ایں۔ جی۔ جنک بہ بی یا بچک بہ باں، جلدی کوئٹ کناں یا تو ڈیموٹیویٹ بنت۔ تو پرائنی واسطہ یک میسجے، یک کلہے چی گوشگ لوٹے کہ انوگیں دور ءِ توکا وت چون دیمروی بکننت؟ من نوکیں چکانا تنا یکیں گپا گوشی، منی جہاں تک خیال ایں، انوگیں دور ءِ چک خاص کر ریسنٹ من فیل کنگا، وانگ و زانگا گندگا، الحمدللہ سک خوش قسمت آں۔ میرا مئے زمانہ نہ اکیڈمی بوتا، مئے زمانہ نہ لینگویج سینٹرز بوتگا، نہ سوشل میڈیا بوتا۔ ما وت زاناں کہ ما اے ڈان اخبار بھی چونیا شواز کتگاں، ترا چی اودا چی چونیا ما وتی تیاری کتا۔ نوں یکے و گونڈو سک ماشاءاللہ لائقاں، بس من گوشی گیو اپ مکناں۔ اپرچونیٹی ہر وقت کہ آئی را اویل بکناں اور صبر، درساں چہ شتریں گپ، ما یک ماتے اوں، پیرنٹے اوں، باقی منی دل ءَ نوکیں چک، شمے وڑیں چک، درست مئے چک آں۔ ما یکیں گپ ءَ گوشی وتی توکا کموکے چو برداشت و صبر بکناں۔ اگر یک چیزے انوں نہ رسے، ضرور نہیں کہ تر باندا نہ رسی۔ چیا کہ مئے گورنمنٹ ءِ سسٹم و ایش نہیں کہ ہر رو چیزے اعلان کن، جاب ءِ حوالہ ما گپاں، کریئر ءِ حوالہ گپاں، بس فوکس ءَ وتی علم مدیاں، وتی ہما صبر ءَ علم مدیاں۔ انشاءاللہ تعالی آنا من گوشیں بس اچھا اسٹڈیز ءَ وتی ہچبر یلہ مدیے۔ اگر ضرور نہیں کہ تئی، تو ماسٹرز کتا یا کجا بھی ڈپلوما استیں، بس نہ، وتی تیاری ءَ ہر وڑیں وانگ و زانگ، خاص کر تو وتی ویژن ءَ بزان کہ منا ایجوکیشن ءَ روگی ایں، کجا فیلڈ ءَ روگی ایں، منا باقی اللہ تعالی ءِ دستا ایں، انسان تنا کوشش کت کن، بلے ہما فیلڈ ءِ تیاری ءَ یلہ مداں کہ ما انچیں بھی دیستا اسٹوڈنٹ کہ 2 سال ءَ مطلب ایگزامپل ہمے میڈیکل ٹیسٹ ءَ من ترا دیں، انٹری ٹیسٹ ءَ نہ بوتا، دومی چہ سیمی ءَ بوتا۔ ہمت بس دور دیگی نہیں، گونڈوانا دیما کار کنگی اور مستقبل و میڈم شمے و نوکیں جنریشن ءِ دستا ایں۔ من گوشیں بس شما بوانے، ما ونوں باریں ہمیشہ شروعات کتا۔ منی خواہش ایں خاص کر چونکہ ما ادا میل و فیمیل دوئینیں ریپرزینٹیٹیو اوں، بلے چونکہ منی جند یک فیمیلے، منا سک وشی بی کہ نوکیں زمانہ ءَ مئے جنین زھگ دیما بیاہاں، ترقی بکناں، ایجوکیشن ءِ توکا، ہر فیلڈ ءِ توکا۔ بس شرط اشیں کہ ہارڈ ورک ءَ یلہ مدیاں۔ باز منتوار شمے کہ تو شما وتی گرانیں وھد ءَ چہ وھد کشت ءُ مارا وھد دات۔ ما سک باز منتوار شمے۔ شکریہ شمے گردوشیا میڈم تئی اور تئی پوریں ٹیم ءِ ما شکریہ ادا کئیں کہ منا موقع داتا اے چیزے اور وتی خیالاتانی اظہار کنگے اور منا امید ایں کہ منی گپا چہ نوکیں چکے اگر چیزے سکی بزاں ما سک خوش قسمت بیں اور کوشش بی کہ دیما ما شتریں کار بکناں۔ شمے باز باز منتوار۔